سرا کناں، گوں ڈنے روگ یک عیبے سمجھت۔ جی۔ بلے باز فیملی کہ استیں گوں مئے پسے گوما سک تر نزدیک اتاں، شرفداریں مردمانی گوما اتاں۔ ہاں۔ تو آہاں چارت کہ اے واجہ چک روگا ہاں تو وانگا ہاں۔ اور آہاں کہ ٹیچنگ شروع کتگ گڑا وانگ ضائع نئی۔ ہاں۔ یا ڈنے درہگ یک عیبے نئی۔ ہاں۔ وتی پردہ توکا وتی چشیں گوما اب برو ہاں تو بیا ہاں بواناں۔ گڑا اے وڑا چی شریں شریں فیملی گڑا مردم آہاں بوتاں۔ یک یک دو دو آہاں را دیاں کتاں۔ ہاں۔ اے وڑا سر سری پد ہمے درمیان آہاں وتی گونڈیں بچکاں بھی را دا گوں۔ ہاں۔ گونڈیں گونڈیں بچکاں بھی 5 تک مئے اسکول ونتا۔ جی۔ تک میڈم دورا بھی تک بوتگاں۔ اے مطلب چشیں بوتگاں، اے درست پدا ہمودا شاں ونتگاں، 5 تک بچک۔ اے وڑے زمانگا شما اسکول یکی گرلز ہائی اسکول بوتا، پرندہ بوتا، دگہ اسکول انگو شیطوب، کوشکلات، چاسر، آپسر؟ سر ما ونتا، مئے اسکول بوتا بازار توکا۔ ہاں۔ بازار توکا بوتا اور کنجسٹڈ جاگہ یا بوتا، روگ آہگا بھی مسئلہ بوتا۔ پدا کہ اسیں رندا پدا ایشاں ما اسکول ءَ چینج کو گڑا مچھی مارکیٹ نیمگا بو۔ ہاں۔ ہمودا برتے نا۔ اودا کہ استیں اودا پدا کہ گڑا شیں کمو جاگہ مسترا، گڑا اودا چی ہاں گڑا دگہ لہتیں کمرہ ممرہ بنائیں تو پدا اے دیما میڈم زینی گیس مس بنتن تو، ہمے چو سروٹ کوارٹر بنتن تو، ہمے دا گڑا ادا بزاں تک است، بلے اودا پدا مسئلہ میرا باز بو کہ چونکہ باغ نزدیک اتاں، ہاں۔ او ایریا اتاں، ہر رو مار در اتکاں۔ انچوش مار اتاں کہ اے سال چشینا اتاں کہ ما ٹیم انچارج اتوں۔ تو مار انچو چشینا اتاں کہ ادا یکے من کشت، پدا اودا یکے در ات۔ ہمچو مار بوت، جنگلے بوت، سک زیادہ مار اتاں۔ پدا اے گونڈواں چشین کو کہ مار، ہمے مارا ما جا ونت نہ کنن۔ ہاں۔ تو گونڈواں یک روچی گڑا دوست کہ مارمان کمشنر کرا دفتر۔ تو مارانا ما یہ زورن روان کہ مطلب چشینے۔ آ ٹائم ہمارا سائنس ٹیچر بھی نیست نا۔ ہاں۔ میل کالج ہے۔ ہمودا اتکا وان۔ کالج ہے جی، ٹیچرانا چشین کتا کہ گونڈوانا بیا میٹرک گا سائنس نا بوانینے۔ سائنس ٹیچر مارا نہ بوتا نا۔ ہاں۔ فزکس، کیمسٹری، بیالوجی ہے سر اتکگاں۔ تو یک دو سرا بھی دیتگاں مارا نا۔ ایشاں بھی شتا گپ جتا کہ واقعی چشینے۔ پدا گڑا اتکنت ایشاں گونڈواں گو کہ ایشانی پساں چیاں شما کمشنر گوما گپ جا۔ تو آئی گو کہ گڑا سکیں مسئلہ ای گونڈوانی۔ یقین کن سر، ہمے ساعتا ما گونڈوار چہ داں چست کو، اے گونڈو پرائمری کے جی کلاس نشتگ اتاں، ایشاں ما چست کو، اے دیما بو مار کپت۔ ہاں، اچھا۔ مار کپت، ما مارا جت نا۔ ہاں۔ تو پدا گڑا زکیہ درانی ات، من گوشی کہ زکیہ درانی کے؟ ڈی او، آ ٹائم ڈی او فیمیل آ۔ ہما زمانہ کا۔ جی، گنگشی گڑا ترا وہ ایوارڈ دیگ لوٹی کہ تو چشیں بہادر رے۔ ہاں۔ اور مار ٹریکنگ کا انچو گندو جن بے میں اسکول توکا۔ ہاں۔ اے کمرہ ہیں، کمرہ چیا کمرہ روگا، یا کمرہ چیا کمرہ میں مطلب انچیں کنڈراتیں جاگے انچیں بوتا۔ جاگے یعنی مطلب چشیں نہ ات کہ مطلب مسئلہ من چے وجہ کہ نوکیں کمرہ کے بسن چرشے چی بعد دا مارے درک شروع بو۔ تو گڑا ہمیشہ پدات من اشی گڑا ما ون کرا ما ترا با ایوارڈی بدیں کہ تو چشیں بہادری گوما مطلب اسکول را دارگا ہے۔ من گو سر چک میں وتی ہاں، ڈنی نہ ہاں، ایشانی حفاظت کنوک اللہ ہیں اور باقی ما ہنی پاسپانی کنن گوں ہر چی چشیں کنگی۔ تو ہمیں وڑا گڑا پدا ہمیشہ گڑا من خیالا زہر والے ارادہ یا چشیں ارادہ تو پدا گڑا اللہ شکر بو کردا۔ مارا نی پدا نوکیں بلڈنگ رسیت۔ جی ہاں، بلڈنگ پدا، بلڈنگ مارا 88 رسی میڈم۔ جی ہاں۔ 88 پدا مارا۔ 88۔ ہمیں کہ انو ماڈل اسکول ہمیں جی ہاں، ماڈل۔ 88 جوڑ جی ہاں۔ جی۔ آ اسکول تنیگری چلگا ہے نا۔ ہاں، جی ہاں، جتا پدا پرائمری؟ آ نو مڈل ہے۔ آ نو مڈل ہے۔ جی ہاں۔ آ نو آ پانچ جگہ بوتا؟ انگا چلگا مچھی مارکیٹ ہے۔ مچھی مارکیٹ۔ کلات پشتا۔ اچھا، پشتا۔ جی۔ یہ اولی اسکول ہمیں بوتا، کلات پشتا بوتا۔ کلات پشتا۔ جی، باز جوان۔ جی، شرپ داراں، ما خاص کر ایجوکیشن گپا ہیں اور بلوچستان ءِ ایجوکیشن نوں بازیں ڈسٹرکٹ ءِ ڈویژن ءِ توکا مزنیں تبدیلی آگا ہیں۔ و نوں کہ پی سی ایس ایگزام آوران بھی اے علاقہ ءِ توکا جنکانی پی سی ایس پاس کنگ، سی ایس ایس و دگہ شعبہ ءِ توکا آگا ہیں۔ بلے مکران ءِ حوالہ آئی تعریف زیادہ بی کہ اودا جنکانی ریشو چا ایدگہ ڈسٹرکٹاں، ایدگہ ڈویژناں زیادہ ہیں۔ تو آئی پشتا ما لتیں وجوہات وتی اسسمنٹ بنیاد ءَ گوشتگ ءُ نوں ما ہمے جست ءَ میڈم ءَ کناں کہ میڈم حاجرہ، انچو کہ ما لتیں حوالہ من گوشت کہ خلیجانی یک سورسے بوتا و یک بارڈر ءِ یک سورس ذریعہ بوتا و پدا ما ڈاکٹر مالک ءِ ہم ذکر کو، تو اے گپانی تصدیق ءَ کنے کہ دگہ لتیں انچیں فیکٹر بوتا، شمئے دوئینانی ہم کردار بوتا، تو چوش اے ترقی ءَ جنکانی خاص کر مکران ءِ توکا، ایشی پشتا دگہ لتیں جواز چے بوتا یا اے است بوتگاں و دگہ چے بوتا شمئے خیال ءَ؟ جی۔ جی، ادا کہ ہستیں ما مئے وتی کردار بوتا و ما آیانی ماس پساں کہ استیں مارا سپورٹ ما سپورٹ کرتا۔ جی ہاں۔ اگاں آیانی مالی مدد تی چیزے کہ بوتا، و منی کوشش بوتا چیا کہ اے وہدا منی واجہیں پس کہ استیں ہمدا ادا سیکریٹریٹ بوتا۔ مئے ہر ڈیمانڈ گپی چیزے کہ بوتا فوری قبول کنگ قبول بوتا۔ بوتا، پرچہ آئی نمائندگی بوتا۔ آئی نمائندگی بوتا و سیکرٹری صاحب کہ استیں و ڈائریکٹر صاحب درا ہمائی دوست سنگت بوتگاں۔ نوں پدا آیاں کہ منی اودا کہ چارتش کہ خدمت و کارانا، گڑا آیاں ہمے گپ ءَ را گو کہ تئی نوں ہر خواہشے گپے کہ تئی اسکول ءِ حوالے آں چے آ ما کہ استیں آیاں فوری قبول کناں۔ اے وڑا کہ استیں منی ہر ما پوسٹ لوٹتا، پوسٹ ءِ ڈیمانڈ بوتا، کمرہ ءِ چیزے ڈیمانڈ بوتا، آ کنگ بوتا۔ او PTC ءِ کلاس کہ استیں مارا ٹیچرانی کہ مارا ضرورت کپت، آیانی ٹریننگ لازمی ہے، سرکار ءَ لازمی کو۔ گڑا ما ہمدا کہ بیورو ءَ آہتا، ما ڈائریکٹر صاحب ءَ گوں ما ریکویسٹ کو کہ ما باجی کہ استیں پدا اے دوران ءَ منی گوہار ہمدا DO بو، DO female لگے، دگہ دو سے مارا ٹیچر کہ بوتگ، ما گوں ما نوں وتی کلاس ہمودا شروع کناں۔ نوں آیاں مارا سپورٹ کو، دو سے مردیں زاگ مارا داگو، مئے ہمودا کلاس شروع بوتا۔ ہمے وڑا تئی والد صاحب ءِ یک مزنیں کنٹریبیوشن بوتا، ما ذکر کنگا ایں، بلے شما اے گپا دوئینا وتی یادداشت ءَ برے ریموو ءَ کہ دگہ چونیں کئے بوتا بیوروکریٹ یا سیاسی کردارے بوتا کہ آئی ءِ یک خاصیں ہدوناکی جذبہ بوتا جنکانی ایجوکیشن ءِ سرا۔ واجہ غنی پرواز صاحب و استادے بوتا، بلے آئی ءَ جنکانی حوالہ بازیں پروگرام کتا، مراگش کتا، بلے سرکاری سطح ءَ ضرور ہر کسی وتی کسانیں کسانیں قد و بالادے جہدے بی۔ اگر دگہ انچیں کردارے بوتا تو آئی ءِ بایدیں کہ بوتا، آئی ءِ ذکر ءَ پرچہ ما کنیں؟ آ کئے بوتا؟ کہ ہستیں ما ڈاکٹر مالک صاحب ءِ دا ذکر ءَ کنیں کہ اولی رندا کہ آ منسٹر بوتگ ات، وزیر ات، من خیال ہیلتھ ءِ وزیر ءَ۔ آ وہداں ما گمائے کہ ہستیں آئی بیگم ءَ را فون کو، مارا ریکویسٹ کو کہ منا یک بسے بدے۔ گڑا آئی اولی بس منا آئی دا۔ بس دا۔ جی ہاں، پدا کہ مئے ایجوکیشن ءِ کہ منسٹر بو، و گڑا پدا کہ ہستیں آئی اولی میٹنگ ءَ را کہ ہستیں لوٹاریں، مارا جست پدے کو کہ منی جند و ہیلتھ ءِ مردم ہے۔ لہذا منا شما سرسوج کنے کہ ایجوکیشن ءِ واسطہ منا چی چی کنگی ہے۔ گڑا باجی ہم گون ءَ گو، منی گوہار آدگہ مئے درائیں ٹیم گون ءَ گو، ما درستیں وتی ایجوکیشن ءِ بارے ءَ کہ ہستیں صلاح مشورہ داتاں کہ مئے کہ ہستیں یکی چہ ٹیچرانی اپ گریڈیشن ءِ گے کہ ہنو ما کہ ہستیں BA پاس کنائینتا گونڈو مئے بازیں BA پاس ہم SST خالی رہے گا ہیں پوسٹ۔ ایشان کہ ہستیں شما ہنچو کہ بعد جب تک اے صوبائی سطح بریاں و چونکہ آ آدگہ ڈسٹرکٹ و دیما یا ما و نو جہد کرتا۔ نو لہذا شما کہ ہستیں انچی طریقے کہ مئے SST یعنی کہ ہستیں ایشاں ہرچی BA پاس آیاں پروموٹ کنیں۔ آیانی جاگہ JT بنتے، JT سیٹاں پروموٹ کنیں، مئے JB خالی بائیں وڑا۔ گڑا اے وجہ کہ ہستیں آئی ہستیں ہمیں کار باز اہمی کاریا۔ او پدا کہ ہستیں ما وتی ٹیچرانا اودیگانا دیم دائے دا B.Ed کنگ واسطہ کہ B.Ed لازمی ہے۔ ہمیں وڑا آیاں وتی B.Ed ہم کرت، وانگش ہم کو۔ ہمیں بلڈنگ بندگا ہم ڈاکٹر صاحب ہم باز مدد کمک کرتگ ات گو۔ او ایدگہ مئے ڈائریکٹر آتکگ اتاں، واجہ ظفر اللہ جمالی کہ آتکگ ات ہمودا، آرا ما انوائٹ کو، آئی آتک مئے اسکول ءَ وزٹ کو دیستے۔ او پدا ما آئی ہم مارا بلڈنگ دا۔ بزاں ہر مردمے کہ ایجوکیشن ءَ چہ ریلیٹڈ بہ بی یا دگہ مردمے، مزنیں مردمے کہ آتا، آئی گوما ما ہمے دست بندی کرتا کہ شما مارا بلڈنگ بدے کہ ما نوں تعداد ماشاءاللہ روچ پہ روچ گیش بوانے، مارا جاگہ تنگی ہیں۔ گڑا جاگہ مئے کرا و ہست، کمرہ انش بنداں کدا، او پدا مئے کالج ہم ماشاءاللہ تعداد گیش بو۔ او اے وہداں کہ ماشاءاللہ مئے کالج کہ ہستیں، اے سوائے کوئٹہ ءَ، ایدگہ ہر علاقے ءَ کہ کالج پچ بوتگ اتاں، شہ درستیں زیادہ تعداد مئیگا۔ او بلڈنگ ہم مئے پیسرا بنگ بو۔ باز زبردست۔ بلڈنگ مئے ساریا بنگ بو تو مئے تعداد ہم باز ہے۔ اے وڑا بزاں و والدیناں، ٹوہیں مردماں، مزنیں مردماں مارا کمک کرتا۔ واجہ ملک داد کریم صاحب بوتا گو، و واجہ علی بخش صاحب بوتا گو۔ اے بوتگا ما آیاں چی ہر وھد مشورہ گتگ۔ منی واجہیں پسا من ہمے گوشتگ کہ اودا بزاں تی مزنیں مردم ترا ہر وھد کاری چیزی بی شو آئی مشورہ گت کنے۔ نو اے وڑا بزاں ماشاءاللہ مئے گرلز گائیڈ ہم پروگرام بوتگ انگو۔ ما تھرو آؤٹ بلوچستان ءَ کہ استیں گرلز گائیڈ پروگرام، 20 روچے پروگرام ہم ما کنائینتا ہمودا وتی ڈسٹرکٹ ءَ۔ الحمدللہ مئے زہگاں بزاں مئے والدیناں گوں ما سپورٹ باز کرتا۔ باز سپورٹ کرتا کہ ہمایانی محنت گون بوتگ و گوما کہ ما چو دیما شتگن و تنی حد ءَ رستگ۔ باز جوان۔ ہمے وڑا شرفداریں اشکنوک و چاروکاں، لازم ہر چیزے دیمروی پشتا یک مردمے کردار نہ بی، بازے بی، ہر کسی وتی یک وسیلے بی، وتی یک طریقے بی۔ تو اے حوالہ مزنیں گپے کہ ما آ ٹائما اسٹوڈنٹ بوتگیں کالجا، مئے استاد، لیکچرار یا درآمد بوتگاں، مطلب ہمودے ملک ءِ مردم نہ بوتگ۔ نوں گرلز کالج بی، اودے درائیں ٹیچر ہمودیگاں۔ تو یک مزنیں فرقے بوتگ کہ آ زمانگ ءَ یک دو ٹیچر بلکیں سے ہمودے بوتگ، بلکہ گیشتر ڈنے بوتگاں، مطلب بلوچستان ءِ ایدگہ کوئٹہ ءَ بوتگاں یا کراچی ءَ بوتگاں۔ تو لازم ای یک تبدیلی، ہر چیز تعلیم بی ایولیوشن ءِ سرتا دیما روان بی، آئی توکا وقت سرتا بدلی بوانے، بلے نوں انوں مزنیں تبدیلی کہ تربت ڈسٹرکٹ ءِ توکا میڈیکل کالج ہم ہستیں، یونیورسٹی ہم ہستیں، انجینئرنگ خضدار کیمپس ہستیں، اور گرلز کالج اور لا کالج۔ لا کالج ہستیں۔ تو یک مزنیں تبدیلی من نوں کہ آ زمانگ ءَ ہچ نہ بوتا، مہلوکاں انچو وانگ نیمگا حب بوتا، نوں کہ شعور و زانت زیادہ اتکا، نوں اے ریشو، اے معاملات زیادہ کیت۔ میڈم وحیدہ، انچو کہ یک زمانگے بوتا کہ ما مردم تیار، ٹیچر جاب مچ بوتا، مردم نہ بوتا، و نوں جاب کم آں، مردم زیادہ آں۔ جی۔ یک مزنیں تبدیلی۔ جی۔ و اے حوالہ اے فائدہ ہیں کہ کمپٹیشن اتکا، و میرٹ حساب بھی، جی۔ مطلب یک دوئیں مقابلہ ہیں۔ جی۔ بلے آ زمانگا اگاں اسکول پچ بوتگا، پنچمی جماعت ٹیچرے بوتا، بلے پدا بھی یک وسیلے جوڑ بوتا، اے دگہ اسٹوڈنٹانی واسطہ آہگے نندگے۔ ہاں۔ تو آئی ءِ بابت ءَ چے گوشے کہ اے چے وڑیں بلائیں ڈیولپمنٹ ہے، خاص کر مکران ءِ حوالہ؟ سر، اے مزنیں چشیں کہ پدا اتنا ایشیں کہ ڈاکٹر مالک ءَ کہ چارت کہ ہر جاگہ چنک زیادہ بوگا ہاں، گڑا آئی ءَ تقریباً ہر علاقہ آئی ءَ اسکول بنائیں۔ انچیں جاگہ انچو ہستا کہ آ اودا منی خیال اسٹوڈنٹ بھی نیستا، بلے آئی ءَ زمین زرت کہ تاکہ اسکول منا برسی۔ یا پنچمی یا سے جماعت والے ٹیچر کنائیں۔ ٹیچر کنائیں تن۔ بعض مردم یہ گپ بد سمجھت۔ جی ہاں، بعض ہمیں گپ کو کہ تو ٹیچر وانندہ نہیں، اوپر ٹیچر ٹیچر وانندہ نہیں، اور ہن تو وانندہ دیے نا۔ پدا آئی ءَ انچیں باز انچیں مردم اتاں کہ ما یک رندے وت بھی آئی ءَ را انچو گو کہ من گو سر تو اے مردمان کارے ایجوکیشن خراب بی بی۔ بلے آ زمانگ ءَ مردم جند نہ بوتن نا، گپ ہمیش نا۔ جی ہاں۔ ہاں، وہ کوا چہ کارے گڑا؟ بلے اے ٹائم است، اے ٹائم کہ ڈاکٹر مالک کہ استی منسٹر بو نا، آئی ءَ کمو باز ہما غریبی خاطر ءَ ما یک دو مردمان ہمے وڑ جنائینتی نا۔ ہاں۔ باقی بزاں یہ شی کتا کہ کشی منی پوسٹ بھی مرواں۔ ہاں۔ اور ہر مردمارا کہ ضرورت ہیں، آ کہ ایجوکیشن اتکگاں، آہاں ما بلگائیں۔ جی۔ نوں گڑا آہاں کہ ہمے گونڈوان کہ میٹرک کناں کو، تو میٹرک پاس کو تو آہاں جے وی پوسٹانی سرا آورتن۔ ہاں۔ ہمیشہ تاں چیزی مدا پدا رندا ڈاکٹری اتکاں دا بولان وانگا۔ ہاں۔ تو ایش کہ مطلب بولان کہ اتکاں گڑا آہانی سیٹ خالی بوتاں۔ جی۔ آہاں پدا گڑا دگہ پدا مردمی آہانی سرا پوسٹانی سرا آورتن تی۔ اور بزاں آئی بزاں ڈاکٹر مالک ءَ ایجوکیشن واسطہ باز کار کتا۔ مئے جندے اسکولانی توکا وہد اتکا، آ کہ اتکا یہ دورہ بوتگاں، ضرور اتکا اسکول ءَ ترا چی ضرورت ہیں، اسکول ءَ ترا چی ضرورت ہیں۔ گونڈوانی لیبے واسطہ کرکٹ کنائیں تا ما، کرکٹ ٹیم بنائیں تا، کرکٹ سامان لوٹائیں تا۔ جی۔ اور آہن توکا مقابلہ کنائیں تا باقاعدہ اسکولانی گوما۔ ہاں۔ اور مارا ٹور ءَ بھی راہ داتگی۔ ٹور ما بلوچستان ءَ ما پوریں میٹرک گروپ آورتا، 48 جی۔ گونڈو بوتگاں، مارا گون بوتگاں۔ ہاں۔ بس گون بوتا، پولیس سپاہی بھی مارا داتگی۔ جی۔ اور ادا مئے درستیں جاگہ مئے رہائش انتظامی بھی بوتا۔ مارا کنائینتگ انت درستیں جاگہ کہ شمئے بزاں چینا تاکہ گونڈوانا پریشانی مہ بی۔ جی۔ پیسہ بھی مارا داتا بوتا اور پدا انتظامی بھی مئے کنائینتا۔ جی۔ تو بزاں شوق بوتا کہ مئے گونڈواں اے وڑا چی باز گونڈو دیمتر گنتر شوق بوتا۔ جی۔ کہ اسکول ءَ کہ مارا گونڈو کہ استیں، جی۔ گیشتر آہاں شوق پیدا بوتا۔ آہانی مات پتانا بھی مطلب چہیں بوتگاں کہ بزاں آہاں مئے سر بھروسہ بوتا، وتی چوکی بھی مارا داتگ، آہانی کوآپریٹو بوتا جی۔ گوں ما۔ بزاں چہیں بوتا۔ بزاں ڈاکٹر مالک ءَ ایجوکیشن ءَ جب تک بوتا، آئی ءَ وتی کار چک بوتا۔ اسکولانی واسطہ کتگی۔ آئی ءِ کار استاں، آئی ءِ واسطہ باز آئی ءِ مہربانی ءَ۔ ہاں۔ باز جوان جی، شرپدار اشکنوک و چاروکاں، ما خاص کر ایجوکیشن ءِ، خاص کر فیمیل ایجوکیشن و مکران ءِ حوالہ، تعلیمی حوالہ گپ جنیں۔ ہاجرہ قیوم و وحیدہ بلوچ کہ آ وت ہیڈمسٹریس ہم بوتگاں، پرنسپل بوتگاں و ڈی او، ہم فیمیل کردار ءَ وتی کردار ءَ مائنتا و انچیں زمانگے ءَ تعلیم ءَ وابستہ بوتگاں کہ جنکانی ایجوکیشن سک پشتا بوتا، بلے نوں بازیں تبدیلی اتکا، بازیں بدلی اتکا۔ جی ہاجرہ میڈم، انچو کہ وہدے ہم کمی ایں، لس مہلوک مئے مراگشا ہوں چارگا ایں، ہما مات و پت، ہما جنک کہ مرچی شمئے اسٹوڈنٹ بوتگاں، مرچی مختلفیں عہدانی سرا کار کنگا ہاں۔ تو آہاں دگہ چے آؤکیں وقت ءِ ٹیکنالوجی دور ایں، تعلیمی دور ایں، مقابلہ دور ایں، تو آہاں دگہ مزید دزبندی کنے یا گپے جنگ لوٹے اہمیں تو مئے شرپدار اشکنوکاں جی۔ جی ہاں۔ الحمدللہ، کہ ہستیں ما، مئے مزنیں وشی و ہمیشی کہ ما، کہ مئے زہگ انچو مئے دیم انشاءاللہ دیماتر ہم اللہ تعالیٰ انہاں کامیاب کا۔ باز جوان۔ لازم پہ انچو کہ میڈم ہاجرہ دزبندی کہ بھی شما وتی آؤکیں وقت مقابلہ و آؤکیں ترقی و ہمگرنچ ہوار بے کہ انچیں زمانگے کہ جنکانی وانگ مشکل بوتا و مرچی ہمائی بنیاد ایں۔ آؤکیں وقت ءَ اگاں دگہ تیاری بہ بی، دگہ تیاری بی تو لازم آ ایجوکیشن ءِ واسطہ مزنیں بدلی کاری۔ میڈم وحیدہ، تو لس مہلوک ءَ خاص کر وتی ہما اسٹوڈنٹاں کہ مختلفیں عہدانی سرا بوتگاں یا ہما مات پتاں براتاں تئی دزبندی دگہ چے بوتگاں یہ وقت؟ جی واجہ، ما وتی اسٹوڈنٹانا اور آؤکیں نسلار درسرا ہمے پیغام دئیں جی۔ کہ علم اور تعلیم ءِ توکا کمو فرق بزاناں۔ علم کہ استیں انسان ءَ را شعور دنت، تعلیم اصل ڈگری نہ ایں نا۔ اشکیں ڈگری کارا نہ ایں۔ ہاں۔ آئی ءِ سرا استیں کہ آ وتی ہمے کہ علم حاصل کنگا ہاں، آئی ءَ چہ وتی ملک ءَ را فائدہ بدیں، وتی اسٹوڈنٹاں، وتی گونڈوانا، خاص کر کہ داری یک تعلیم یافتہ جنینی بھی، آئی ءِ لوگ بھی تو تعلیم یافتہ بھی۔ آئی ءِ گونڈوانی توکا بھی شعور کیت نا۔ آ گونڈو بیت تو زانگ بھی کہ یک وانندہ ماتے چکاں۔ ہاں۔ تو ہمے وجہ کہ آستیں اسٹوڈنٹ بھی آہانی ہمے وڑا چکاں چو آہانا ہمے وڑا بوانینا، ہمے وڑا وتی کہ آہانا اصل چیز کہ استیں آ وتی شعور ءِ توکا بزاناں کہ ما چی یاں، یعنی دین علم بھی آہانا بہ بی اور آہانا شعور بہ بی اور نیک و بد ءِ پہچان بہ بی۔ جی۔ اصل چیز اش انت کہ آہانا نیک و بد ءِ پہچان بہ بی کہ نیکی چی، بدی چی، حرام چی، حلال چی، اور شریں رجحان آہانا بہ دینت۔ جی۔ کہ آؤکیں نسل ءَ را کہ مرچیگیں دور ءَ کہ مرچی زمانہ خراب ایں اور آہانا وتی تحفظ بداں، اعتمادی آہانی توکا کردار سازی بہ بی۔ جی۔ گونڈوانی توکا خود اعتمادی بہ بی، کانفیڈنس بہ بان، کردار سازی اور خود اعتمادی بہ بیتی۔ جی۔ آہانی کردارانی توکا کہ آ وت، پرچا کہ انسان وت ڈنا نہ ایں، آئی کردار ڈنا رو۔ جی۔ آئی را کردار ڈنا ظاہر کن۔ انو اگر ما ہر چیز کتا یا چوشیں کتا، مئے پشتا مئے مات و پت بوتگاں۔ ہاں۔ آہانی بدولت مرچی ما اے مکان رستگاں۔ اور مئے بھی چوشیں ہمیشی کہ مئے بھی آؤکیں چک دیم ءَ چاہے مئے جند ءِ چک باں یا مئے اسٹوڈنٹ باں یا آؤکیں نسل بھی، جی۔ آہانی توکا بھی ہمے چوشیں بہ بی کہ آ ڈنا در بیاہاں تو آہانی کردار آہانا وت پہچان بدنت۔ آہانی خود اعتمادی، خود سازی، کرداری اور پختہ یقینی آہانی توکا بھی۔ تو آ صرف وتی جند ءَ را وت یعنی منوائنا خود اعتمادی آہانی توکا بھی بیتی۔ جی۔ اور آ کہ اعتماد اور یقین ءِ گوما کہ آ کاہاں تی دیما وت آ چیزا دیما براں، چاہے ہر جابے توکا برواں۔ ہاں۔ ماشاءاللہ شکر ایں، انو ماشاءاللہ بازیں ڈی سی ءِ پوسٹانی سرا آہگا ہاں، نیشنل پوسٹانی سرا آہگا ہاں، تو اللہ آہانا کامیابی بداں۔ جی۔ بلے بس آ وتی جند ءَ را، وتی آؤکیں نسل ءَ را، وتی ءَ را درستینا را ہمے پیغام ءَ بدیاں کہ بزاں صرف تہنا نہ ایں، جنین تہنا یکی نہ ایں، آئی ءِ پشت ءَ یک پوریں قومے۔ باز جوان۔ آ وتی قوم ءَ را دیما ببر۔ باز جوان۔ باز مہربانی جی۔ میڈم ہاجرہ، تئی لک منت، شما وتی وہد کش ءُ ذمہ داریاں بعد مئے مراگش ءَ۔ میڈم وحیدہ، تئی باز باز مہربانی۔ مہربانی جی۔ شرپ دار۔ جی شرپ دار اشکنوک ءُ چاروکاں، اشت میڈم ہاجرہ قیوم ءُ وحیدہ بلوچ کہ آ جنکانی تعلیمی حوالہ، خاص کر مکران ءِ حوالہ ءَ شریں مزنیں کردے۔ تو اے حوالہ الما چارگ لوٹی کہ بھئی مرچی اگاں تو یک مزنیں عہدے سرا ئے تو آئی پشتا وتی مات پت بہ باں یا استاد بہ باں یا تعلیمی ادارہ بہ باں تو مزنیں کردے بی، پرچہ کہ تعلیم ءِ سفر یا گونڈیں سفرے نہ، یک سالی نہ، 16 یا 20 سال ءِ سفر انت کہ تو وانگ ءِ تہا ئے، تو آئی مختلفیں حوالہ، پرائمری سطح، مڈل سطح، تو مختلفیں حالاتاں گوزگا ئے و نوں تو یک اسٹیجے اتکے تو بایدیں وتی استادانی قدردانی، وتی معاشرہ ءِ قدردانی، و پہ وتی چاگرد و معاشرہ تو چے پیش داشت کنے وتی تعلیمی وسیلہ، بلکن تئی تعلیم ایوکا تئی جند ءِ واسطہ مہ بی، بلکن تئی ایجوکیشن، تئی علم و شعور، زانت پہ وتی مردماں بہ بی، پہ علاقہ ءِ مردماں، پہ وتی قوما بہ بی، تو لازم گڑا تو یک جوانیں انسانے ءِ جہتا زانگ بے۔ تو لازم اے حوالہ کار کنگ ءِ ضرورت استیں۔ چونکہ میڈماں کار کتہ، شمارا ہم نوکیں ادارہ و نوکیں تعلیمی درسگاہ جوڑ کنگی ایں، پرائیویٹ بباں تاکہ یا سرکاری آئیں توکا کار کنگی ایں، تاکہ ایجوکیشن گیشاں چہ گیش مزید دیما برو، ہما جنک کہ مرچی تعلیم ءَ دور آں، آ ہم ایجوکیشن ءَ گوں ہوار برو۔ شرپ داراں، گوں ہمے دانکاں مروچی مجلس ءِ کارمستر سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔